دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل ادبی سوچ، تے میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨکھٹ۔ دوستو، سݨاؤ، طبیعت کیویں ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ دوستو، ہک ݙوہڑا سݨیندا پیاں۔ تے ݙوہڑا سݨݨ نال تعلق رکھیندے جو نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نہیں۔ میں ہر کہیں کوں ازمایا ہم، کئی بھل تے بھال بھلیندا نہیں۔ سارے رشتے ہن اتھ مطلب دے۔ نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نہیں۔ میں ہر کہیں کوں ازمایا ہم، کوئی بھل تے بھال بھلیندا نہیں۔ سارے رشتے ہن اتھ مطلب دے، او بن مطلب کئی الویندا نہیں۔ جیڑھا ݙیکھ تے اݨ کھٹ جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نہیں۔ اپݨے تے ہا یار بھروسہ، اپݨے رکھیا پھکا کائنی۔ اپݨے لٹے تنبے کھادے، جیب اچ بچا ٹکا کائنی۔ زندگی گزری ہے حادثیں دے وچ، لڳا اڄ تئیں دھکا کائنی۔ اݨ کھٹ حضور وارث بݨسی، اݨ کھٹ اللہ وارث بݨسی، اݨ کھٹ حضور وارث بݨسی۔ اتھ کوئی کہیں دا سکا کائنی، اتھ کوئی کہیں دا سکا کائنی۔ دوستو، کیا حال ہے؟ کیویں لڳے میݙے شعر؟ میکوں کمنٹ دے وچ ضرور ݙسیسو۔ میں تہاݙے محبتیں دی انتظار وچ رہساں۔ تے تہاݙے ہی کمال محبت ہن تے تہاݙے ہی کمال احسان ہن۔ دوستو، ٻہوں مہربانی، اللہ تہاکوں سلامت تے خوش تے آباد رکھے۔ السلام علیکم۔